دادو کان رپورٽ ڪري رهيو آهي Sakhi Sardar Charan. S T P تعلقه دادو جو اجلاس زير صدارت ضلعي صدر عبدالحميد سومرو جي ترقي پسند هائوس دادو تي ٿي گذريو. اجلاس ۾ ايس ٽي پي ضلعي دادو جي جنرل سيڪريٽري سيد منظور علي شاهه، خزانچي محبوب علي لاکير، پريس سيڪريٽري عبدالوحيد سپريو، رابطا سيڪريٽري مجيب چانڊيو ۽ گلزار علي ڀٽي، مانجهي خان مستوئي، الطاف حسين کوکر، حبيب الله پنهور، اعجاز علي ملاح، اشرف لاشاري، شهباز رانجهاڻي، غلام نبي منگي، عابد علي منگي، ڪامران لنڊ، مظفر علي شاهه، سعيد شيخ، وحيد شيخ، خوشحال شيخ، الطاف شيخ، جبران پنهور، خادم حسين ٻٻر، خان محمد ميمڻ، عامر رضا پنهور، محمد رمضان چانڊيو، عاطف ڪولاچي، سعود ٻٻر، عامر کوسو، عابد علي پنهور، فياض علي پنهور، اياز علي ملاح، ارشاد علي ڀٽي، جواد حسين کوکر، دلدار علي ڀٽي ۽ ٻين شرڪت ڪئي. اجلاس ۾ شامل تمام ساٿين جي گڏيل راء هيٺ هي تعلقي باڊي جوڙي وئي. صدر گلزار علي ڀٽي، نائب صدر Sabir Hussain Bhatti, general secretary Khadim Hussain Babbar, joint secretary Syed Muzaffar Ali Shah, خزانچي Ghulam Abbas Qazaq, press secretary Muhammad Urs Khokhar, union council Sial, صدر عاطف ڪولاچي، جنرل سيڪريٽري سعود ٻٻر، خزانچي عامر کوسو، يونين ڪائونسل مخدوم بلاول، صدر عابد حسين پنهور، جنرل سيڪريٽري فياض پنهور، خزانچي اياز علي ملاح، يونين ڪائونسل خداآباد، صدر سجاد علي ڀٽي، جنرل سيڪريٽري دلدار علي ڀٽي، خزانچي ساجد علي کوکر چونڊيا ويا. اجلاس ۾ مطالبو ڪيو ويو ته دادو تعلقي سميت دادو شهر ۽ ٻهراڙين ۾ عوام کي بنيادي سهولتون فراهم ڪيون وڃن. اجلاس ۾ نون چونڊيل عهديدارن کي حلف کڻايو ويو ۽ ضلعي باڊي طرفان مبارڪون پڻ ڏنيون ويون.